We miss you. Welcome, grade 3. Now we take connect grade 3 first term. Theme 2. The world around me. العالم من حولي. Unit 4. We talk now about unit 4. The title is I love my home. I love my home. أنا أحب منزلي. I love my home. My ضمير ملكية. Home يعني منزلي. My home منزلي. Part 1. Okay. Look, listen and read. Look, listen and read. دلوقتي هنشتغل conversation between two person or more. دي الconversation تبقى محادثة ممكن بين اتنين أو أكتر, ما ينفعش أقل. هنشوف بيتكلموا عن إيه. يلا بينا. هاني, what are you doing? هاني, what are you doing? I am looking for my math book. I am looking for my math book. Do you know where it is? Do you know where it is? هاني بيسأل, بيقول what are you doing? يا هاني, بيسأل هاني بيقول له what are you doing? انت بتعمل ايه؟ يبقى هنا السؤال موجه لهاني. يبقى هو بدأ بالأول بهاني, بينده عليه هاني. What are you doing? The question بدأ بwhat يعني ما أو ماذا. Are you doing تفعل. Are you doing verb to be جي وراء الverb plus ing present continuous. What are you doing? ماذا أنت تفعل؟ أنت بتعمل إيه؟ هيرد يقول له I am looking for my math book. أنا أبحث عن كتاب الحساب بتاعي أو الرياضيات. Do you know where it is? هل تعلم أين هو؟ أين يكون؟ يبقى له I am looking for. هنا لو خدت بالك I am وراها الverb plus الverb plus ing ده present continuous. I am looking for, أبحث عن my math book, كتاب الحساب. Do you know where it is? ده تعبير يا أولاد. Where it is ده أنا مكانه فين؟ أين مكانه؟ يبقى do you know where it is؟ هل تعلم أين مكانه؟ رد الأب dad وقال No, I don't know. لا, أنا لا أعرف. الأب dad قال No, I don't know. أنا لا أعلم مكانه, ما يعرفش مكانه فين. هاني هيرد يقول له I can't find it. I can't find it. أنا مش لاقيه. I can't find it. أنا مش لاقيه خالص. And I have math homework. And I have math homework. أنا عندي واجب math. أنا بدور على كتابي عشان أنا عندي فيه واجب. I can't find it. And I have math homework. Okay. Homework يعني الواجب. Okay. Read again. No, I don't know. أنا لا أعرف. I can't find it. أنا لا أستطيع أن أجده. And I have math homework. وكمان عندي واجب إيه؟ حساب. I can help you find your book. I can help you find your book. أنا أستطيع أن أساعدك أن تجد كتابك. Okay. I am looking. برضو هنا subject plus verb to be plus the verb ing the present continuous. Okay. I am looking on the bookcase. I am looking on the bookcase. أنا بدور في اللي هي المكتبة اللي موجودة في الغرفة. Can you look in the cupboard, please? Can you look in the cupboard, please? هو كده بيقسم بينه وبين dad. أنا هدور في المكتبة أو في الأرفف اللي موجودة في الغرفة, وأنت ممكن تدور في الكبورد. كبورد يعني الخزانة. الخزانة أو الدولاب. Okay. Dad, it's here in the cupboard next to the photos. It's here. إنه هنا. The cupboard في الدولاب أو الخزانة بتاعتي. Next to يعني بجوار the photos الصور. Next to ده حرف جر معناه بجوار أو بجانب. بجوار الصور. هاني طبعا فرح جدا وقاله thanks dad. Thanks dad. كده خلصنا الconversation بتاعتي. بس أنا مش عايزك تبقى زي هاني. أنا عايزك تبقى عارف مكان حاجتك فين, مش تقعد تدور عليها. تمام. طيب هنعيدها تاني مع بعض. Okay. Look, listen, and read. Look, listen, and read. Dad, هيسأل هاني, هيقول له, Honey, what are you doing? Honey, what are you doing?
I am looking for my math book. Do you know where it is? No, I don't know. Dad, no, I don't know. Honey, I can't find it and I have math homework. I can't find it and I have math homework. I can help you find your book. I can help you find your book. نكمل. Okay, I am looking on the bookcase. Can you look in the cupboard, please? Okay, I am looking on the bookcase. Can you look in the cupboard, please? It's here in the cupboard next to the photo. It's here in the cupboard next to the photos. Thanks, Dad. Thanks, Dad. Now, vocabulary. الكلمات الجديدة اللي تعرفنا على بعضها فين يا أولاد في الكونفرزيشن بتاعتي. أول حاجة المكتبة اللي بتبقى متعلقة عندي. Bookcase. Bookcase. Bookcase المكتبة أو الأرفف اللي أنا بضع عليها الكتب. Bookcase. بوكيس اللي هي مكتبة الكتب اللي في المنزل، اللي هي في المنزل بتختلف عن اللايبراري اللي هي المكتبة العامة أو المكتبة اللي بتاعت المدرسة. دي المكتبة الخاصة بيا بتاعتي أنا اللي في البيت. بوكيس. تمام. نمبر 2 كابورد. كابورد CUPBOARD. كابورد. كابورد اللي هي الخزانة أو الدولاب اللي فيه الأرفف اللي هو اللي بشيل فيه حاجتي. تمام. يبقى خدت بوكيس cupboard. Bookcase, cupboard. After that, next. Chair. Chair. كرسي. Chair. شايفين ايه يا ولاد في الصورة دي؟ The armchair. Armchair اللي هو الكرسي اللي موجود عندي يا ولاد بتاع الانتري او الصالون اللي هو armchair اللي هو ليه ذراعين. اسمه ايه؟ armchair. يبقى عندي chair. Chair. كرسي. Armchair. Armchair. كرسي بذراعين. Can you read again? Bookcase. Cupboard. Chair, armchair. Bookcase, cupboard, chair, armchair. ما تنساش ان CH بنطق ch ch. Chair, armchair. Okay, يبقى sound CH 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 ch. Okay. Another picture. صورة ايه دي؟ Excellent. لمبة. Lamb. بقوكي صحابي في البيت قالوها قبلك. Lamb. Lamb. Lamb يعني لمبة. مصباح أو لمبة. لامب. Excellent. The second picture. Clock. ساعة الحائط. Clock. ساعة الحائط اسمها clock. Clock. Lamp. Clock. Okay. The second picture. Couch. Couch. كنبة. انت عندك في الصالون او الانتري بتاعك الكنبة الكبيرة دي ولا بنقول عليها ايه؟ Couch. Couch. وساوند اوف سي اتش احنا اتفقنا مع بعض. شا. شا. Couch. Couch. كنبة. In this picture table. Table. منضدة. Table. Television. Television اللي هو التلفزيون. وانت صغير شوية كنا بنقول لك TV بس احنا كبرنا دلوقتي نعرفها. TV دي الاختصار هي television. Television. Okay. Television. Examples. Number one. What's in the living room? ماذا يوجد أو ما يوجد in the living room في حجرة المعيشة. Look at the picture. هنبص للصورة. صورة ايه دي يا ولاد؟ مصباح. لامب. هنقول there is دي الاختصار there a lamp on the table. There is a lamp on the table. يوجد مصباح أو لمبة على المنضدة. واخد بالك قلنا on the preposition حرف جر بمعنى على. There is a lamp on the table. يوجد مصباح على المنضدة. Number 2, what's in your living room? What's in your living room? Okay, what's اختصار what is ما او ماذا معناها in داخل your دي يعني ملكيتك حاجتك انت living room غرفة المعيشة بتاعتك انت اللي هي الصالة. ايه اللي موجود عندك؟ ان هو مديك البيكتشر. ها هقول ايه؟ there are. اذا انت ليه قلتي there are؟ عشان انا عندي حاجات كتير. انا عندي جمع. قلت there armchairs. Armchairs. ليه armchairs؟ عشان انا عندي اكتر من واحد قدامي اهو. There are armchairs across from the television. Across from the television
يعني ايه across from؟ زي ما انت كده شايف في الصورة، انا عندي الارميد شير across from في الجهة المقابلة، لو واخد بالك في ايه، للتلفزيون التي في، يعني قدام الايه، التلفزيون. لو انا وقفت على الارميد شير يبقى في الوش على طول، او في الجهة المقابلة عندي ايه يا اولاد، التلفزيون. يبقى there are armed chair across from the television. وقلنا across from the preposition حرف جر معناه في الجهة الايه، المقابلة. language focus. What's in the living room؟ الإجابة بتاعتي لو عندي singular noun بقول there is plus a or an plus singular noun. طب لما كان عندي كراسي كتيرة قلت there are plus plural noun. يبقى تاني، what's in the living room؟ لو عندي singular noun بقول there is plus a or an plus singular noun، اسم الشيء المفرد. لو عندي plural noun بقول there are plus plural noun. After that notes، خلي بالك ان what is شفنا اختصارها كان ايه، what's. What is what's. There is كانت there is. There is there is. Examples. بيقول ايه يا ولاد، number one، how can you help at home؟ كيف نستطيع ان نساعد او نتعاون، نساعد بعض at home في البيت. ممكن نعمل حاجات كتيرة قوي عشان نساعد بعض ونساعد ماما وبابا. I can make my bed. Make my bed، ارتب سريري. او زي ما احنا شايفين in this picture الولد صحي من النوم فبيرتب ايه، سريره. make my bed. next، مين شاطر بيرتب سريره لما بيصحى؟ اكيد اغلب اصحابي بيعملوا كده. ايوه يا ميس، انا لازم اساعد مامتي واول ما اصحى ارتب سريري. هي البنوته الحلوه دي بتعمل ايه الجيرل، sweep the floor. sweep the floor بتكنس الايه، الارضيه. sweep the floor. sweep the floor. اعمل ايه كمان، feed the cat. feed زكاة. لو عندي حيوان أليف في البيت هأكله، مش هستنى لما ماما أو بابا يحطوا له أكل. بما إن الحيوان الأليف ده أكيد بتاعي أنا، الناس اللي مربية قطة أو مربي أي حيوان، أنا ممكن أساعد إن أنا أحط له الأكل بتاعه. هنا هو صديقنا هنا مربي قطة، ففيد زكاة بيطعم القطة. أوكي، ممكن يعمل إيه تاني، cut the vegetables. cut the vegetables. وانا لو هقطع الخضروات، vegetables خضروات، لو هقطعها لازم ماما تكون واقفه معايا، حد كبير واقف، مش هستخدم السكينه نايف الا لما تكون ماما معايا، تمام؟ وهتديني هي سكينه صغيره مخصصه ان انا استخدمها، لكن انا ما اخشش المطبخ لوحدي ولا اقطع اي حاجه بالسكينه، اتفقنا؟ يبقى لغايه دلوقتي خدنا how can you help at home، كيف تساعد في المنزل. number one، make my bed. sweep the floor. feed the cat. cut the vegetables. again، make my bed. sweep the floor. feed the cat. cut the vegetables. عندي كمان seat the table. يعني ايه seat the table؟ يحضر المائدة. هحضر المائدة، هبدأ احط الادوات، افضيها لو هي فيها مشكلة، فيها حاجة عليها، اساعد ماما في الحاجة، اجيب الاطباق وارصها، احط معالق، احط شوك. دي seat the table، انا بحضر المائدة، تمام؟ عندي match. ماتش. هنا يا ولاد الشكل بتاعنا ده قلنا بنوصل جمل ببعضها او كويتشن ببعض. او نمبر 1 بنقرا البارت 1 الاول، واتس ان ذا ليفينج روم. واتس ان ذا ليفينج روم. نمبر 2 اتس هير نيكست. اتس هير نيكست. نمبر 3 ذير از ا لامب. نمبر 4 وات اور. طب يلا نكمل الجروب الثاني بارت 2. بيقول لي اون ذا تيبل يو ار دوينج to the photos there are armchairs. يلا هنعمل، هنرتب مع بعض. what's in the living room. what's in the living room هتبقى هو السؤال معناه ايه، ما او ماذا يكون في غرفة المعيشة. هقول له ايه، يبقى there are armchair. there are armchair. طيب number 2 it's here next. here next it's here يعني انها هنا، بجانب next، preposition next to. next to the photo انها بجانب الصور. there is a lamp. there is a lamp. يوجد lamp on the table. there is a lamp on the table. يوجد المصباح على المنضدة. what are you doing. what are you doing. ماذا تفعل. ماذا تفعل او ماذا انت تفعل. what are you doing. Again، يبقى number 1 قلنا what's in the living room كانت there are armchair. it's next قلنا next to. next to the photos. number 3 there is a lamp on the table. there is a lamp on the table. number 4 what are you doing. what are you doing.
Underline the correct word. Underline the correct word. Number one, there are armchairs across. There are armchairs across. From into the television. أنا عندي there are يوجد armchairs كراسي اللي هي بذراع قلنا عليها اللي هي بمسند. Across إيه؟ خلنا across إيه؟ Across from, across in, across to the television. ها excellent. Across from the television. Excellent. Number two. There are a bookcase behind the television. There are. قبل ما أولاد أختار الإجابة بتاعتي is أو are بوصل بعد الأقواس لقيت a bookcase. A bookcase دي singular noun. في الحالة دي هختار There is يوجد a bookcase behind. What's the meaning of behind? خلف. يبقى there is a bookcase behind the television. خلف التلفاز. Number three. I make ولا sweep ولا cut my bed. احنا خدناها ايه؟ I make my bed. Excellent. I make my bed. Number four. How can you helping at home. طب انا هنا هختار ايه؟ حد عارف؟ Excellent. Help. Why؟ عشان انا في السؤال بتاعي الverb بيجي infinitive. تمام؟ عشان كمان عندي can. يبقى how can you help at home. Excellent. Make a word. What's the meaning of make a word? هنصنع او نرتب حروف الكلمة. او first picture. دي صورة تلفاز. واحنا خدنا تلفاز يعني television. وهو جايب لي حروفها متلخبطه حد ارتبها يعني اقول تي لي يبقى تي ال اي ف ف في في اي جن. جن دي يا اولاد ده ساوند على بعضه كده صوت على بعضه اس اي او ان بنطقها جن. تلفزيون تي اي ال اي في اي اس اي او ان وقلنا جن اس اي او ان تلفزيون. نيكست الصوره اللي بعديها يا اولاد كنبه كاوتش. كاوتش couch k k k c o u couch ch c h c o u c h couch television couch television couch. صورة ايه دي يا ولاد؟ دولاب المطبخ او الخزانة. cupboard cupboard هو جايب لي حروفها متلخبطة. احنا قلنا cup cup k k c p a u b b p c u p f f p bo بو يبقى او اي بور ر د ار د دي كابورد سي يو بي بي او اي ار دي كابورد. سكند بيكتشر صورة ايه دي؟ مصباح قلنا اسمه ايه؟ لامب. اكسلنت. لا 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 ال اي لام م م ام لامب ب بي. لوك ات ذا بيكتشر اند كومبليت ويز. انظر الى الصورة اند كومبليت ويز. اوكي يلا بينا. اي سبيس ذا فيجيتابلز. I space the vegetables. عندي seat, feed, cut, make. يبقى I cut the vegetables. I cut the vegetables. Okay, number two. I space the table. هنا زي فين in this picture. المذر والجل بيعملوا ايه؟ seat the table. بيعدوا الايه؟ المائدة. I seat the table. انا بعد الايه؟ المائدة. Number three. الولاد ده بيرتب سرير والبوي. هيقول ايه؟ I make my bed. I make my bed. انا برتب سريري. Number four. I not the cat. I feed the cat. I feed the cat. وانا بحل مع نفسي في البيت الكلمة اللي بختارها اشطب عليها او اعمل عليها خط عشان ما تلخبطش تاني وابقى متأكد من اجاباتي ولما بخلص براجع انا خدت كل الكلمات اللي فوق ولا ما خدتهمش. اتفقنا؟ يبقى number four. I feed the cat. Rearrange. قلنا rearrange يعني رتب. يلا. Number one. My make I bid. My make I bid. I. هنبدأ بI. بعد كده الverb بتاعي make my bid. I make my bid. أنا برتب سريري. Number two. Photos. To. It's. Next. The. هنا حطيت لي it's. يبقى it. اختصارت it is. هنبدأ بيها. It's next to إنه بجوار the photos. It's next to the photo. Number three. Give to plants, farmer, water, day. Give
to plants, farmers water the. هتبقى farmers give water to the plants. farmer المزارعين أو الفلاحين. give يعطي water الماء to إلى the plants للنباتات أو للزرع. supply the missing letter. دي صورة إيه يا أولاد؟ table من ضدة. تي ناقصة إيه إيه؟ بول لا ال يبقى ناقصة إيه؟ ال تي إيه بي ال إي table. after that دي صورة ساعة حائط. clock clock أنا قلت لو لو يبقى letter. او clock ك ك ك clock clock c l o c k. بنكمل نفس السؤال. كرسي يعني chair ch ch sound ch c h chair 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 ناقصة a chair c h a i r chair. دي صورة المكتبة اللي عندي في البيت يا ولاد اسمها bookcase. book bookcase بو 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 ناقصة او book كي كي ناقصة اي بوك كيس. excellent chair book case. look read and complete. بيقولي look انظر read اقرأ and complete اكمل. in this picture دي صورة ايه يا ولاد؟ couch. number one بيقول there is a couch. there is a couch. يوجد كنبة. number two there is a television. excellent there is a television. بانكت with the following sentence. هنا علامات الترقيم للجملة الآتية. بيقول ايه يا ولاد؟ number one هاني what are you doing. هاني what are you doing. طيب هنا لدى start with ايه؟ هاني. انا قلت بعمل ايه لو فاكرين الاغنية بتاعتي؟ بكبر اول حرف واقفل الباب بتاعي. اول yeah. حرف the first letter h هكتبه capital. يبقى ال h هكتبها capital. والهاني what are you doing this is a question يبقى هحط في النهاية خالص question mark. excellent. now let you excel yourself. excel yourself اختبر نفسك. ده وقت سؤال المتفوقين. بيقول يا ولاد read and complete. number one what's 4 times 5. what's 4 times 5. number two what's 18 divided by 6. what's 18 divided by 6. goodbye and see you later. goodbye grade 3.